ڇا ڇا ٿيو؟ فائر ٿا ٿين صاحب. فائر ٿا ٿين. هي باغ واري پاسي ڏي فائر ٻڌئي؟ ڪتن جي باهوڙ آهي صاحب. ڪتن جي باهوڙ آهي. ٻاهر ڪتن جي باهوڙ لڳي پئي آهي اچي. هي ته ويجهو ٿيو. پسٽل ڪاڏي گئي؟ پسٽل ڪاڏي گئي؟ جواب ڏي نه. اري ڪونهي مون وٽ پسٽل يار، ڇو چريو ٿيو آهين تون؟ ڳوٺ مان آيو آهيان. لوڙهو ٽپيو صاحب ڪو. اري لوڙها ڪاڏو آيا هتي؟ هي ٻڌئي، هي مشاعر بندوق فائر آ صاحب. وڏيرن هيڏانهن وڏيرن وردي ڏني اٿئي. ڪهڙي وردي ڏني اٿئون؟ پسٽل ڪڍ يار پسٽل ڪڍ هي چڙهي آيا آهن ماڻهو نڪ ڪهڙا آچو ٿيو اٿئي هي ٻڌئي ڀائر. ڇو ٿيو آچو؟ اري يار. يار پسٽل ڪڍ اٿي مان وڃان ٿو نه ته. اري چريو نه ٿي تون ڳوٺ مان آيو آهان توکان ڪهڙو يار گهرائي پاسو ۾ هتي. هي بس ته هلن پيا جي ڳوٺ مان آيو آهان. اڙي ها مان ته ڳوٺ مان آيو آهان. اري ڪراچي آ يار بس ته هلندا ڪيئن سمجهايان اڙي نيو ايئر نائيٽ آ يار فائرنگ ڪندا آهن هوائي فائرنگ خوشيء ۾. هوائي فائرنگ خوشيء ۾ ڪندا آهن. ها. هتي حالات ٻالات خراب نه ٿين ٿا. اڙي هاڻي حالات خراب ڪون ٿا ٿين ڪراچيء ۾ خير لڳو پيو آ امن ڪرائي ڇڏيو آ يار حڪومت تون يار. الله جو شڪر آ مان جو الائي ڳوٺ سوڌو پيو آن ڳوٺ صاحب جي ايڏي فائرنگ ٿي آ نه ته معنيٰ يا ته معنيٰ ڪراچي واري بس ڦري يا ته ڪا موٽر سائيڪل ڦري ٻڌئي. اري بابا نيو ايئر نائيٽ ملهائيندا آهن نئين سال جي خوشي ۾ هوائي فائرنگ ڪندا آهن ماڻهو الائي ڇو يار. هي ٻڌي ٿو فائرنگ. اري ها ڪندا آهن يار هتي پاڙي ۾ سڀ آتش بازي به ڪندا آهن سڀ هوائي فائرنگ به ڪندا آهن يار 1000 هڪ ته انهن ڪيو آ ٻيو تون ڪيو آ. سائين چڙو ڇو ٿا مون کي هاڻي ننڊ مون انسان اٿي ٿو پوء خبر ٿوري ٿي پئي ته ڪاٿي آ بس هاڻي. چڱو ڀلو ستو پيو هون يار هر ڀرو چئي فائر ٿيو آ هيئن ٿيو آ اهي ٿيندا رهندا آهن روز هر سال ڪندا آهن ماڻهو ڇا ڪيون ماڻهن کي يار. سجاڳ نه ڪيو توهان کي معنيٰ هتي اسان. سجاڳ ڪيو هتي ماڻهو به هر ڀرو پنهنجي هٿيارن جي نمائش ڪندا آهن يار نئون سال ايندو آ بس پهرين ڏينهن ئي فائرنگ رات جو ئي پوء سڄو سال خراب گذرندو آ. زندگي عذاب ڪري ڇڏي آهي هن کي ڳوٺ مان گهرائي ڪري ڪراچيء ۾ ويٺا آهيون چي لوڙهو ٽپيو اٿئي هاڻي هيڏو آيا اٿئي هاڻي چور آيا اٿئي ڇا آهي يار ننڊ ئي نه ايندي هاڻي يار. هڪڙي ڏينهن خبر اٿئي آچوء ائين ڦير ڪيو سيهڙ تي ٻڌئي سيهڙ تي ته ڦير ڪئي هاڻ سڄو ڳوٺ اٿي پيو بابا چور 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 ٿي ويو هن چيو هي ماڻهو گريا هاڻي تو معنيٰ مان ڦير ڪيا ته مان اسان جو با پير ڏيکار گپ ۾ ته پير هجن ئي نه هاڻ سڄو ڳوٺ هاڻي انهي جي مائي به ڪوڙ ڳالهائي ته واقعي ماڻهو هيا ۽ ٽائيم ڇا هجي 7 هي وڏا يار ڳوٺ ۾ ٿين ٿا هي ته ڪري ڪراچي نيو ايئر آ. ڪهڙو پاتو ڳوٺ مان گهرائي ڪري. ڪراچي آيو پوء به ڳوٺ وارا قصا نه ڇڏي يار سم هاڻي چپ ڪري يار. جاڳين ٿو؟ اڙي مان ستو ئي ڪٿي آهيان. سم سم ڀلي. سمهڻ ڏيندين ته سمهندم نه. بابا ڳالهائيندين ته ڪڏهن سمهندين سم. اڙي ڳالهائي تون ٿو. هو ٻڌئي، هڪڙو مان هڪڙي ڏينهن ڇا ٿيو؟ اري مان ڪجهه نه ٿو ٻڌان. سمهه يار مون کي صبح جو آفيس وڃڻو آهي يار. تون ته واندو آهين سڄو ڏينهن ستو پيو هوندو آهين. رات جو پنهنجا حوال. يا الله ڪاڏو ڦاٿم مان يار. اوف.